come up with chair. Very good, right? I just have to take a break over, can I? نوے برانچ دے دا خیر سارا پمپنگ مشو سیول پاڈرو کی دا سینجی پمپ ہسکول سینجی پمپ دے سیول پاڈرو کے رحمان سینجی پمپ دا خیر سارا مگر سب کو خدمت کی راغلی خدمت کی ہمیشہ بحاضر خدمت بکئی دا خیر سر کوالٹی مکنو سلیمان بیکری نمو کلاو کو دکھا کے سیور کوارٹر نمو درم برانچ دے خیر سر خسمت کی وعدہ خادی سرگیرا ہر قسم کیک ہر قسم کیک پیسٹری مٹائی اسپیشل آرڈر باندھی جڑی گئی ریت سر ڈسکاؤنٹ سر ہمیں ملا بھی پورا